صدام بھائی، تہاݙی ویڈیو بݨدی پئی، کوئی مسئلہ تاں کیا نہیں سائیں؟ کیا پتہ سی، میں کہ کیا پرمیشن گھنݨی پوندی ہے۔ رکھݨ دا سٹائل ݙٹھے وے؟ توں بہت حرامی ہے کاکا۔ اساں ویلے منڈے والے کول پیسے گھنسوں بھائی جان۔ ویڈیو بݨاوݨ دے۔ جلے فیمس تھیسو ول ݙیسوں، حالی تاں ساݙے والی کار ہے نا۔ فیمس تساں تھیسو۔ السلام علیکم، میں ہاں محمد افضل، تساں ݙیہدے پیو ساݙا یوٹیوب چینل ملک افضل سرائیکی۔ جیڑھے دوست ساݙے چینل تے نیو ہن، ساݙے چینل کوں سبسکرائب کر رکھن تے ولا کریندے اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ تاں ویورز، اڄ کوئی ساݙا ٹور شور تاں ہے کائے نہ۔ تے اڄ اساں ایویں تھوڑا جیہا نا، او سامݨے ہے ساݙا گھر، تے اساں اتھوں نکلے سے، تھوڑا جیہا اڄ دا تہاکوں نا اساں اپݨے گاؤں دا ماحول ݙکھیندے سے۔ کیونکہ ویور اتھاں جیڑھا ساݙا گاؤں the system تھی ویندے نا، او تھی ویندے ذرا کھلم کھلا۔ تاں ساݙے گھر توں تقریباً 1 ایکڑ دے فاصلے دے اُتے ماشاءاللہ اتھوں لمبی کھلی چوڑی نہر ہے۔ تے اتھاں جیلے ٻاہر نکلدے سے نا، تھوڑا جیہاں یقین کرو بڑا اچھا فیل تھیندے۔ ٻئی ڳالھ چھوڑو، تساں ماحول چیک کرو۔ کݙے آ ریحان؟ میں کوئی نسوار ریٹ تے۔ ہائے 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 ہائے، استاد بڑا مزہ آندا پئے اتھاں کھلا کھلا ماحول۔ عابد بھائی، ہݨ آپاں کݙے ڄلوں اے ݙسا۔ آپاں، میرا ذہن جہاں تک کم کریندے بھئی آپاں ممو شاہ چلے ڄلوں۔ ممو شاہ؟ یار، تاں زیارت یکا کریندے ہوندے سے، اڄ کوئی نویں جاہ تے ڄلوں، کتھے نواں نواں ماحول ݙکھاؤں۔ نواں سنگت۔ ڳالھ ول میں کجھ بکھ لڳی ودی ہے۔ اچھا۔ تاں جا تاڑ جتھاں روٹی شوٹی پکی پئی اتھے ڄلدے آں ٻیا کیا۔ ہاں یار، اتھاں ہی گڈی دے گھر میں تاں نکل ڄلوں، گڈی دے گھر کوئی لنگر پاݨی دی میں خوشبو آندی پئی ہے۔ کیا نا کاکا، اتھاں باؤ منگے ہی پکے پئے ہوسن۔ اچھا، ہݨ ایویں کرینے آں آپاں، ٹھیک ہے، تیری ڳالھ تاں ٹھیک ہے۔ ہݨ کو چلو توں ݙسا کہ کیندے گھر آپاں ڄلوں جتھاں کوئی لنگر پکا پیا ہوسی۔ میں کہا ٻاہر ڄلدے ہیں، سنگھدے ہیں جیندے گھر پکدی پئی ہوسی۔ ہاں ہاں، اصل ہے جو جلے اپݨا تھوم ہے نا دیسی، اوندی خوشبو آندی ہے جلے کہیں دے گھر دے وچ کجھ پکی پئی ہووے نا۔ ایں کر تے سنگھسوں۔ او کݙے وئے ون، اوکوں تاں چا وا ݙٹاݨا۔ ملک عابد کوں ویور لڳی ودی ہے بکھ، میں آکھیا ڄل تے میں ڳلی دے نال ایں ویسوں نا ڳلی دے وچ۔ تاں او جیڑھا ساݙا اتھاں دیسی لسن ہوندے نا، اوندی میں خوشبو آندی پئی ہوندی ہے، جیلے کوئی تڑکا پیا لڳدا ہوندے۔ ہاں۔ جتھ خوشبو آسی اڄ ہوندے گھر ڄل تے آ ݙیکھ گھن۔ لیکن ہݨ اتنے گھر جو ہن کتھے دیرے دے نال، او اپݨا گیٹ دے نال ڄل تے خوشبو سنگھدے ہیں۔ بھئی کیندے گھروں کوئی اچھی خوشبو لڳدی ہے آپاں کوں۔ ہݨ ݙسا کݙے ڄلوں؟ حالی ڄل موٹر سائیکل چیک کر، کتھوں خوشبو نہ آئے تاں کتھوں ڄل تے بریانی کھانے آندی ہے۔ اچھا، اتھاں تاں پیسے لڳسن، ایں مرے مفت لنگر پاݨی رڄوا کڄوا مل ویسی جیندے گھر ڄل پوسوں۔ چوکھا مفت کھانے۔ ویور کتھاؤں ساکوں لنگر پاݨی دی خوشبو تاں کائنی ملی۔ تے ہݨ اساں مجبور تھئے ویندے تے ساکوں ملے احسن رستے دے وچ۔ اوں آکھے اڄ ڄل کو تے تہاکوں میں میچ کھیݙوینا۔ چلو۔ ایہو شکر ہے ساکوں موٹر سائیکل تاں لبھ ڳئے، موٹر سائیکل لبھ ڳئے۔ تاں اساں ہݨ ویور نکتے ویندے سے میچ دے اُتے۔ ہݨ ڄل کے میچ کھیݙسوں، اڄ ساݙی بیٹنگ ݙیکھݨ تساں نہ بھلسو، ہیں؟ تے ایویں جیڑھے حساب دا اساں میچ کھیݙدے سے نا، انشاءاللہ یا کہیں دی ٻانہہ ٹٹسی یا ساکوں تاں بے ہوش تھیاں کوں چا تے آسن۔ لالا محمد اشفاق، لالا محمد اشفاق صاحب۔ اے محمد اشفاق صاحب۔ ویندیاں ہویاں رستے دے وچ ویور عابد بھائی نے کیتی ہے ضد، ایں آکھے سگریٹ گھن تے ڄلسو۔ میں آکھیا ٹھیک ہے، سگریٹ گھنو۔ اور سوتر جی، کیا حال ہے؟ طبیعت صحت بھائی جان ٹھیک ہے؟ فٹ فاٹ ہو؟ بندے میرے کوں سگریٹ ݙے یار، کیڑھے سگریٹ گھندا میں استاد؟ واہ، ناں مراد آ، پیندا ہی گولڈ لیف کھڑی ہے۔ کو کے ٹو بلاں گھن تے پی، گولڈ لیف مہانگا نہیں ہݨ۔ صدام بھائی، تہاݙی ویڈیو بݨدی پئی، کوئی مسئلہ تاں کیا نہیں سائیں؟ کیا پتہ سی، میں کہ کیا پرمیشن گھنݨی پوندی ہے۔ رکھݨ دا سٹائل ݙٹھے وے؟ توں بہت حرامی ہے کاکا۔ اساں ویلے منڈے والے کول پیسے گھنسوں بھائی جان۔ ویڈیو بݨاوݨ دے۔ جلے فیمس تھیسو ول ݙیسوں، حالی تاں ساݙے والی کار ہے نا۔ فیمس تساں تھیسو۔ آؤ سائیں، آؤ سائیں، ماشاءاللہ، اساں پچ تے آ ڳئے سے، سنگت ساتھ ساری، ملک فاروق صاحب۔ فاروق بھائی، تساں کیا کریندے ٻیٹھے وے سائیں؟ اڳوں ہک تھک شک سٹ تے کیا تھیندا پئے؟ اچھا، او ݙو ٻی آئے، ہک چوڑا تے باس تاں حالی آئے نا۔ ساکوں تاں بندہ جیڑھا بھیڄے، او آئے کائنی۔ اوئے ہوئے، اوکوں فون کر، خود میری سیو وچ بھیڄے۔ اوئے، ایݙے آ، ایݙے آ، ہیلو، میری ویڈیو بݨا تے ہک شاٹ تکھے نال میکوں۔ او توں بݨا نا۔ عابد بھائی دی یار بیٹنگ چیک کرائے، گھنو سائیں۔ کتنا کتنا فٹی استاد جی؟ تیل سٹ۔ لکھ لعنت ہے، لکھ لعنت ہے۔ ایݙے آ ہݨ، ایݙے آ، میری واری۔ او کیا او؟ اچھا، کھڑ کھڑ، ہک ٻئی راہندی ہے، ہک ٻئی راہندی ہے۔ ہک ٻئی راہندی ہے۔ بھائی احسن کوں خدا چیا یار۔ ہاں، ہاں، کیا ہے؟ آپ آپ دی ٹیم ونڈا تے آپ کھیݙدے سے۔ بندے ونڈاؤ نا۔ یار، ݙیکھ گھدے، کافی عرصہ میچ کائنی کھیݙے نا، اوندی وجہ توں ذرا ہک ݙو اوور جیلے کھیݙسوں، انشاءاللہ بڑا مزہ آسی، میچ تے چس آسی۔ اوئے ہوئے ہوئے۔ نہیں کھیݙدے وے، ونڄوں۔ تے اے اتھاں کیا ہے؟ ہیں؟ ٹیم ونڈاؤ نا نواب، کیا رولا ہے؟ تساں ایویں کٹی پھاٹی کھڑے، اے پکڑ وے، ہک بال میں کھیݙݨ ݙے۔ ہک ہک کھیݙݨ ݙے، ہک بال میں ویساں پیا۔ اصل وچ انہاں نال وعدہ کیتی ودا، میں آکھیا بھئی میں میچ کھیݙساں انہاں۔ میں جاواں۔ ہاں۔ ݙیکھ، چھکا لڳے۔ ݙیکھ گھن وال۔ ونڈاؤ یار، ونڈاؤ، ٹیم ونڈاؤ، ہیں۔ آپاں اتھاں ہی کھیݙدے ہیں، کیوں اے پچ بڑا ہی نہیں ایسے کمال کرے نہیں یار، حاجی۔ اتھاں ہی کھیݙسوں آپاں۔ ایسا نا، ایݙے آؤ، کیا ہے؟ اچھا۔ ہݨ ہک ٻیا امپائر۔ نہ، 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 چلاں ݙے، چلاں ݙے۔ چلاں ݙے، فرنٹ نال چلاں ݙے، کیا ہے؟ تے کیا ہے؟ آپ دی بڑا کھڑا۔ چل ہݨ ملیر میری واری ہے۔ ہک بال، ہک بال راہندی یار، ہک بال کھیݙی، میرا موشن ترٹ ویسی سارا۔ ہاں۔ کیویں ہݨ؟ کلیئر نہیں کھڑا؟ اچھا، ہک وار کھیݙوسے نا، بال ݙیکھے اپݨا ٹوک۔ توں سݨا، تیرے مرغے دی ذات ٹھیک صحیح اکھ آئی۔ ہائے، ہائے، ہائے۔ یار، پہلے ٹائم میں نکل ڳیا ہم ڈی ایچ، ڈی ایچ وچ ولیا میں کہ چلو اڄ ویڈیو وی بݨائی ہوں تے سنگت کوں نا سارا ماحول ہی ݙکھائی ہوں۔ ویڈیو یار میرے امپریشن ہن جیڑھے او بہت سارے گھٹ تھیندے پئے ہن۔ تے میں آکھیا بھئی ہݨ اے ہک تیݙی تھی ڳئی، بس ہک توں ہک میں، ہک توں ہک میں۔ پر توں آیا تاں تھوڑا تے مریساں، جیڑھا چھکا مریسی۔ اے عابد تاں ٹچ ہی کیا نہیں کر سڳیا۔ عابد تاں ٹچ ہی کیا نہیں کر سڳیا۔ Hello, hello. ایݙے آ، ایݙے آ، موبائل پکڑ تے میں چھکا مار تے ݙکھاواں۔ اے لعنت۔ ہیں؟ او ݙیکھ، کیا ترٹ ڳئی جتی؟ ہاں، صحیح، مکھݨ کھاوݨا۔ ٹھیک۔ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے۔ کتنے بندے ایسے لعنتیا بنڈا؟ ہاں۔ ایٹن، عابد، افضل، ہاں۔ تے او چوہر فرحان۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہاں۔ میں جھارا حاجی تے اے چوہر۔ ٹھیک ہے، چار چار بندے ایسے۔ ہݨ ٹیم ونڈیج ڳئی، میں ویڈیو بند کر رہا ہوں، آپ میچ کھیݙدے۔ اساں ہیں وجہ توں نا پچھاں تھی تے ٻہہ ڳئے سے بھئی ساکوں انہاں بھڄاوݨا ہے، ساکوں واری انہاں کیا ݙیوݨی ہے۔ اوئے، وات نہ کڈھ ویڈیو پر دی۔ ٹھیک ہے، میں منتظر ہے نا۔ سجاول خان، توں ہیں ٹیم دا حصہ؟ جی ہاں بھائی جان۔ توں تاں بابا ول منو۔ اوئے ہوئے ہوئے۔ بیٹنگ حسیب دی۔ کھڑ، ایں منہ کروا کھڑوں۔ اوئے، ویور، تہاکوں پھاکا سݨیندا پیا ہوسی، بال تاں نہیں ݙکھا سڳدا، اتنا ہیوی کیمرہ کائنی ساݙے کول۔ جی ہاں، جیڑھا پہوڑا چائی کھڑے، اوں نال پھاکے کریندا کھڑے جوان۔ ہیں؟ توں ول موبائل دے، اوئے۔ ہاں، ٻیا ہی چھکا۔ اوئے۔ ویور آکھے بیٹ پہوڑا ہے تے میرے خیال جوان خود ہتھوڑا ہے حسیب۔ ہیں؟ بس اساں پوری ویڈیو کائنی بݨا، اساں تاں ایہو ݙسیندے پئے سے جو ساکوں ہݨ اساں اپݨا دفاع کیتی کھڑے سے، سائیڈ تے آئے ٻیٹھے سے، بھئی متاں ساکوں ݙگل گھتن۔ Oh, hello, my dear friend. ارے، ہم کو انگریزی بھی آتا ہے، افضل صاحب۔ اچھا، اے ݙسا، کھوتے کوں کیا آہدن انگریزی دے وچ؟ ڈونکی۔ نامراد آ۔ اچھا۔ ڈونکی مین گدھا ہوتا ہے نا یار، تریجی وچ پڑھدے ہاسے۔ اچھا، اوئے! او ویور، تہاکوں یار میݙے چمن انٹرویو تاں کائنی ݙتا، بہرحال جوان دی تہاکوں بولنگ ݙکھے نا۔ ہاں، صحیح۔ چمن بادشاہ ہے۔ اے جوان کلیئر نہیں آندا پیا جو پچھاں موقع، اوئے ہائے، گھن بھنی کھڑے۔ اے متھا پچ تے آ ہی لڳا۔ ابو آپاں کائنی ایݙا مکمل ریویو گھندے پئے، آپاں تھوڑا جیہا ولاگ بݨا تے نکل ونڄݨے۔ او صدقے تھی پویں، اے ہے چمن۔ فاروق بھائی، تساں جو میچ شیچ کھیݙدے وے تے ٹیم ونڈیندے پئے ہاوے، تہاݙا کیا ایکشن ہے؟ ایݙے منہ کر تے ڳالھ کرو۔ میݙا ایکشن سے خراب تھی ڳئے۔ 72، 73 جو میچ لاتا ہے سارے، کون ہریا؟ اوئے، 73 سکور ہو گیا۔ حقیقت بات۔ ساݙی ٹیم نال اگر میچ لاتے وے، کون ہریا؟ ایݙے آ، ملنگے، ایݙے آ۔ یس۔ اتھاں، اتھاں آ بھائی۔ گیرجے جو اوئے، کنے کھدے ہو ڳئے؟ ایݙے مار بوس دی پیا۔ اچھا، گیرجے جو اپݨی ٹیم نال میچ لاتے نے، کون ہریا؟ دس ٹیم ہری۔ افضل بھائی۔ نہ، انہاں میچ ایک اوور رہتا تھا ابھی ہمارا۔ سکور بھی رہتے تھے۔ 44 سکور بݨا تے جیلے اساں دڳے 75 تے سکور ڳئے، آکھن ساݙا 85 ہا۔ خود بھڄ ڳئے بھائی جان۔ حقیقت بات ہے، افضل بھائی 81 سکور تھا۔ ہیں؟ ول وی تاں 91 بݨا تے تہاکوں ٹارگٹ۔ 81 بنا سکتے تھے، 70 تو بن گئے تھے ہمارے۔ 81 the target ݙتے سے نا تہاکوں۔ ابھی 46 ہوئے تھے۔